Aujourd'hui, on va travailler sur la partie 1, les phénomènes géologiques externes. Qu'est-ce que ça veut dire les phénomènes géologiques externes؟ هي الظواهر الجيولوجية الخارجية. دونك هاد لا بارتي 1 غادي نحاولوا نشرحوا كيسكو سا فو دير لي فينومين جيولوجيك اكسترن، ولكن قبل غنشوفوا ان هاد لا بارتي 1 فيها 3 ديال لي شابتر، 3 ديال الفصول. شاك شابتر غنديروا الترجمه ديالها شنو كنقصدوا بها باش هكا نشرحوا كل شابتر. بالنسبه لا بارتي 1 est composée de 3 chapitres كما قلنا. Chapitre 1, la réalisation de la carte paléogéographique d'une région donnée. شنو كنقصدوا بهذا الفصل الاول؟ la réalisation هي انجاز خريطه الجغرافيا القديمه. خريطه الجغرافيا القديمه هي la carte paléogéographique لمنطقه معينه اللي هي d'une région donnée. يعني الفصل الاول يتكلم عن انجاز خريطه الجغرافيا القديمه لمنطقه معينه. Donc pour le chapitre 1. Chapitre 2. Les principes stratigraphiques et l'établissement de l'échelle stratigraphique. Donc, شنو كنقصد بلي principes stratigraphiques؟ les principes stratigraphiques هما المبادئ الاستراتيغرافية. l'échelle stratigraphique السلم الاستراتيغرافي. داكوغ، يعني الفصل الثاني يتكلم عن المبادئ الاستراتيغرافية وإنجاز السلم الاستراتيغرافي. Chapitre 3. La carte géologique et la reconstitution de l'histoire géologique d'une région donnée. La carte géologique هي الخريطة الجيولوجية. La reconstitution هاد الكلمة أو هاد المو scientifique elle était essentielle في les 3 chapitres. La reconstitution هي استرداد، غنفهمو من بعد معنى استرداد. l'histoire géologique d'une région donnée، يعني الفصل الثالث الخريطة الجيولوجية واسترداد التاريخ الجيولوجي لمنطقة معينة. دونك أعزائي التلاميذ، حاولوا تكون عندكم واحد المذكرة خاصة بالمصطلحات العلمية، المصطلحات العلمية والمرادف ديالها باللغة العربية، باش هكا كاع الكلمات اللي قلت لكم هنا وذكرتهم معكم غتكتبوهم في المذكرة ديالكم والمرادف ديالهم، باش هكا يولي عندكم ان باغاج سيانتيفيك بيان سور في الاس في تي وما تلقاوش شي صعوبة. دونك ندوزو دابا لا بروميير بارتي. قلنا كيسكو سا دير phénomène géologique externe. La définition ديال phénomène les phénomènes géologiques externes ou bien géodynamique externe, c'est la même chose. Regrouper l'ensemble des phénomènes qui se déroulent dans la partie la plus externe de la Terre. الظواهر الجيولوجية الخارجية هي مجموع الظواهر التي تقع على سطح الكرة الأرضية، القشرة الأرضية. هاد الظواهر هادي سانتاغاس بيان سور فيها l'altération et l'érosion. هاد الظواهر الجيولوجية الخارجية فيها لو ترونسبور، فيها لو ديبو ou bien sédimentation، وفيها bien sûr ce qu'on appelle diagénèse, c'est-à-dire la transformation de ces particules après leur dépôt. Donc هاد les 4 phénomènes غنجيو لهم من بعد باش نشرحوا كل فينومين وكل bien sûr les agents de chaque phénomène. D'accord, كل phénomène غنشرحوه. Donc هاد les 4 phénomènes, donc ils constituent ce qu'on appelle bien sûr les 4 phénomènes, ils constituent bien sûr ce qu'on appelle les étapes de la formation des roches sédimentaires. هاد les 4 bien sûr هاد les étapes هادو كيشكلوا لنا ما يسمى مراحل تشكل الصخور الرسوبية. دونك قبل ما نعرفوا هاد المراحل ونشرحوا كل مرحلة على حدة، غنتعرفوا اول حاجة على شنو هي انواع الصخور. داكور، en général quels sont les types des roches. Donc on a 3 types des roches. On a premier type des roches
roches, on a ce qu'on appelle les roches sédimentaires, الصخور الرسوبية. D'accord. وعندي ce qu'on appelle les roches magmatiques, الصخور الصهارية النوع الثاني. والنوع الثالث les roches métamorphiques, الصخور المتحولة. D'accord. غنبداو بالنوع الأول اللي هو les roches sédimentaires, الصخور الرسوبية. Qu'est-ce que ça veut dire les roches sédimentaires? Les roches sédimentaires, ce sont des roches formées en surface. يعني هي عبارة عن صخور اللي bien sûr تتشكل على سطح الكرة الأرضية. و il s'appelle des roches exogènes. يعني بما أنهم كيتشكلوا على سطح الكرة الأرضية كيتسموا des roches exogènes. هادو بالنسبة للصخور الرسوبية. pour les roches magmatiques et métamorphiques يعني الصخور الصهارية والصخور المتحولة ce sont des roches كنسميوهم bien sûr des roches اللي هما العكس des roches endogènes ماشي exogènes. des roches endogènes. علاش endogènes? ce sont des roches qui sont formées à l'intérieur de la terre. donc en résumé il y a trois types de roches. on a les roches sédimentaires الصخور الرسوبية, عندنا les roches magmatiques اللي هي الصخور الصهارية, وعندنا les roches métamorphiques الصخور المتحولة. دونك لي roches sédimentaires اللي هما الصخور الرسوبية هما عبارة عن صخور كنسموهم دي روش اكزوجين. بالنسبة لي روش ماغماتيك و ميتامورفيك بجوج بيهم كيتسموا دي روش اندوجين. Maintenant on va passer كيف ما قلت déjà les étapes de la formation des roches sédimentaires. donc chaque roche sédimentaire passait par cycle sédimentaire فيها تقريبا 4 étapes. Première étape, on a l'érosion ou bien l'altération. Deuxième étape, transport. Troisième étape, dépôt. Et quatrième étape, diagenèse. Donc, pour première étape, l'érosion et l'altération, c'est la destruction de la roche-mère. Bien sûr, l'érosion هو الحد. D'accord, الحد. شنو كنقصد بالحد؟ قلنا la destruction de la roche-mère. تفتت الصخرة الأم. وهذا التفتت ديال الصخرة الأم بيان سور الأم باردون كيتم عبر مجموعة من العوامل اللي كتأثر في التفتت. دونك il y a plusieurs agents بيان سور كنقولوا les agents de l'érosion. on a l'eau, d'accord, on a le vent, on a la température. هاد العوامل ديال الحد عندنا المياه, عندنا الرياح, وعندنا درجة الحرارة. دونك هاد l'érosion ولا هاد la destruction de la roche-mère elle va donner des sédiments رواسب, كنقولوا sédiments رواسب, ou bien des éléments détritiques عناصر حوتاتية, يا اما كنسميوهم sédiments رواسب او des éléments détritiques عناصر حوتاتية. donc après ces sédiments ils vont subir transport, عملية النقل. transport il se fait par soit l'eau ou bien le vent ou bien la pente, يعني انحدار. puis ces sédiments ils vont sédimenter ou bien subir bien sûr une sédimentation ou bien dépôt, يعني كيوقع لهم يسمى بظاهرة الترسب. دونك وهذا الترسب يقع في واحد الحوض رسوبي, خصو يكون حوض رسوبي dans un bassin, ce qu'on appelle bassin sédimentaire. d'accord. quatrième étape, on a ce qu'on appelle diagenèse هو ظاهرة التصلب. يعني qu'est-ce que ça veut dire diagenèse? c'est la transformation des sédiments en roches sédimentaires. transformation des sédiments en roches sédimentaires sous l'effet de la pression. يعني التحول ديال هاد الرواسب إلى صخور رسوبية أو طبقات رسوبية تحت تأثير الضغط. داكوغ. يعني إلا سولونا على لي زيتاب ديال لا فورماسيون en résumé عندي 4 étapes ou bien 4 phénomènes ديال phénomène géologique ou bien 4 étapes de la formation de la roche sédimentaire: l'érosion, الحد, 2 transport النقل, 3 dépôt ou bien sédimentation ترسب, et 4 diagenèse اللي هو bien sûr ظاهرة التصخر.
Maintenant, on va voir les types des sédiments ou bien des roches sédimentaires. Donc صخور الرسوبية حتى هي فيها 3 ديال الانواع. داكوغ، على حسب لوريجين ديال هاد لو سيديمون هذا، على حسب لوريجين ديال هاد الرواسب. دونك عندنا 3 بيان سور تيب. دونك سوا هاد السيديمون بيان سور هاد السيديمون الاصل ديالو لا ديستركسيون دو لا روش بري اكزيستون، يعني جاي من تفتت ديال واحد الصخره ديجا كانت. داكوغ، وهاد النوع هذا بيان سور عنده اسم معين غنشوفوه من بعد. او بيان يعني دوريجين جاي من لي زورغانيزم، يعني لا مور ديال لي زورغانيزم او بيان لاكيميناسيون دي تيست. داكوغ، لا مور ديال لي زورغانيزم النوع الثاني. او بيان سور لوريجين ديال هاد السيديمون جاي من بريسيبيتاسيون دي سيل، يعني ترسب الاملاح. داكوغ، مثلا بحال الجبس ولا الملح ولا انسي دو سويت، هاد الترسب الاصل ديالو كيعطينا دي سيديمون. داكوغ، بالنسبه لهاد النوع الاول بيان سور اللي كيجيني من الاصل ديالو لي غوش، يعني جاي من واحد الصخره ديجا كانت، كيتسمى دي غوش اللي هما سيديمونتير دوريجين، كيتسموا ديتريتيك، دوريجين ديتريتيك. النوع الثاني اللي الاصل ديال هاد لي سيديمون هو لا مور ديال لي زورغانيزم، هاد النوع هذا بيان سور كيتسمى بيو شيميك، يعني داخلين فيه لي زيترو فيفون، يعني كنقولوا دي روش سيديمونتير دوريجين بيو شيميك. النوع الثالث كيتسمى بيان سور لي روش سيديمونتير دوريجين شيميك دوريجين شيميك، حيتاش الاصل ديال هاد السيديمون جاي من لا بريسيبيتاسيون دي سيل. داكوغ، هذا هو 3 ديال لي تيب ديال لي روش سيديمونتير. ومورا بيان سور كيف ما كنعرفوا مورا l'érosion, un transport, dépôt et diagène afin de compte pour bien sûr former une roche sédimentaire. Donc, résumé, les roches sédimentaires, comme je l'ai dit, il y a 3 d'origine chimique, d'origine détritique et d'origine biochimique. Les chimiques, elles sont bien sûr قلنا جايين من الريزولت على واحد bien sûr بالنسبة للشيميك il résulte à la précipitation des sels minéraux كما قلنا il résulte à la précipitation des sels minéraux dissous dans l'eau à la suite d'une évaporation. يعني إلا قالك عطينا la définition d'une roche sédimentaire d'origine chimique, donc voilà, elle était formée à partir des sédiments qui résultent de la précipitation des sels minéraux. D'accord. Alors que النوع الثاني d'origine détritique يعني جاي من لا ديستركسيون دو لا روش préexistant، كانت واحد لا روش ديجا ولا ديستركسيون التفتت ديالها عطانا d'origine détritique. النوع الثالث d'origine biochimique يعني elle résulte bien sûr à l'activité de la synthèse assurée par les êtres vivants. Donc en résumé, d'accord, on a pour former une roche bien sûr sédimentaire, elle passe par 4 étapes. كتكون عندي واحد لا روش مير كتعرض bien sûr l'altération et l'érosion, après transport, après sédimentation, par la suite diagèse pour former, enfin de former bien sûr une roche sédimentaire. دونك هاد لي روش سيديمونتير او بيان بالنسبه لهاد المراحل ولا السيكل ديال روش سيديمونتير راها كتمر عبر ملايير سنين، ماشي في مده قصيره، ولكن باش هاد السيكل ديال روش سيديمونتير باش كتم عبر ملايير سنين. يعني هاد لي روش سيديمونتير كنسموهم دي زارشيف دي بيزاج اونسين، بما ان هاد العمليه كتم عبر ملايير سنين، يعني اوتوماتيكمون لي روش سيديمونتير يختزلوا لنا مجموعه من المعلومات، غيكونوا عباره عن ارشيف فيه مجموعه من المعلومات، يعني كيختزلوا مجموعه من المعلومات على بيان سور ظروف ديال الترسب في داك الوسط.
هادشي وفيهم بزاف ديال لي زانديس اللي كيمكننا من سكون ابل لا ريكونستيتيوشن دو ليستوار جيولوجيك، يعني من استرداد التاريخ الجيولوجي لمنطقه معينه، يعني الرجوع للوراء. داكوغ حاليا كنديروا الدراسه باش انفان بيان سور فان كونت باش نعرفوا هذيك المنطقه كيفاش كانت عبر قبل ملايير سنين، كيفاش كانت هذه المنطقه هذه بيان سور باش كنعرفوها كيفاش كانت. كندرسوا بيان سور لي روش سيديمونتير بور ريكونستيتوي من اجل استرداد الخريطه الجغرافيه الجيوغرافيك وتاريخ الجيولوجي لمنطقه معينه. جيسبر ان العنوان يكون واضح ديال هاد لابارتي هادي. باش نفهمو اكثر استرداد التاريخ الجيولوجي لمنطقه معينه، مثلا بحال المناطق او بيان سور لي روش سيديمونتير، الصخور الرسوبيه. بيان سور في المناطق الفوسفات هاد الصخور الرسوبيه كتوفر على مجموعه بيان سور من لي زانديس parmi lesquels on trouve ce qu'on appelle les fossiles، المستحدثات. من بين هاد المستحدثات يعني البقايا الكائنات الحيه كنلقاو العظام بيان سور ديال الركان، مثلا بيان سور كنلقاو لي دون بحال هادو الاسنان ديال الركان. داكوغ كنلقاو العظام ديال الاسماك، مجموعه. داكوغ دونك هذا دليل على ان هذه المنطقه الا مشينا شفنا حاليا المناطق فيها الفوسفات غالبا ما كنلقاوش فيها بحر. دونك هذا دليل على انه هاد المناطق هذه بما ان لقينا فيها دي زانديس، ان درنا دراسه الصخور ولقينا فيها هاد لي زانديس، دونك ان هاد المناطق عباره عن مناطق كانت عباره عن ميليو ماران قبل ملايين السنين، كانت عباره عن وسط بحري. دونك هنا كنكون ساليت لابارتي الاولى وشرحت لكم، جيسبر انني نكون شرحت لكم المفاهيم الاساسيه اللي غتناولوهم في شابتر 1 وشابتر 2 وشابتر 3، وشرحت لكم لابارتي 1 بيان سور. هنا نتوقف ان شاء الله باذن الله، وكنقول لكم حظ موفق ومسيره موفقه ان شاء الله حتى الفيديو الثاني باش ان شاء الله غنشرح الشابتر